دیمترا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہمے حدیث توکا مزید تاکید کو، فرمائنتے کہ والرجل راع علی اہل بیتہ، و مردم و مردین وتی لوگ توکا ذمہ داریں، نگہبانیں و نگرانیں، و مسئول عن رعیتہ، آئی جست کنگ بی آئی رعیہ بارہ، آئی ماتحت مردمانی بارہ۔ پتا یعنی جست کنگ بی کہ آئی لوگ توکا چنچو مردم ہستیں، آہانی تربیت بارہ اللہ تبارک و تعالی آئی ضرور جست کن۔ اور پدا مات، مرچیگیں معاشرہ توکا مئے گہار ہمے سمجھاں کہ تربیت ذمہ داری پتانی سرائیں، لاپ و خرچ پتانی سرائیں، تربیت ہمانی سرائیں، ضرور پتانی سرائیں۔ اللہ تبارک و تعالی جست کن، مردیں آدم لوگ توکا مستریں۔ الرجال قوامون علی النساء، مردیں آدم اللہ تبارک و تعالی فضیلت اور حاکمیت داتگاں جنین آدمانی سرا۔ بلے اے ذمہ داری ءَ چہ جنین ہم بے بہر بیت نہ کن، جنین دستبردار بیت نہ کن، جنین وتی جان ءَ دومی الفاظانی گوما معذرت چٹینت نہ کن چہ چکانی ذمہ داری ءَ۔ فرمائنتی کہ والمرأة رعیة، والمرأة راعیة، اور جنین آدم ہم ذمہ داریں، علی بیت بعلها وولده، کہ آ وتی چکانی سرا اور وتی مردین آدم ءِ لوگ ءِ سرا ہم ذمہ داریں۔ وهي مسئولة عن رعیته، آئی ءَ وتی معاملات بارہ، ذمہ داری بارہ، مرد ءِ لوگ واجہ اور چکانی بارہ جست کنگ بی۔ دوست و عزیزاں، اگر مئے حدیث ءَ غور بکنیں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم واضح الفاظانی گوما، شریں اندازے گوما، مردین آدم ہم، جنین آدم ہم، دومی الفاظانی گوما مانا معذرت، پتا اور ماتا، مردین و جنینا، دوئینا وتی ذمہ داریانی سرا آگاہ کنگائیں کہ ای ذمہ داری شمئے سرا، ای چیزے خیالا بکنے۔